ڪمل سچي ٻڌاء کلجي نه. امباني جي شادي تي هلياس ٽڪي جو مزو آيو توکي؟ ڀيا دل ۾ نه ڪجو ها اڄ هنن ٿوري ڀنگ پيتي اٿئون. اري بلڪل نه ٽينشن نه کڻو. دل ۾ ٿو برو ٿو لڳي وڃان ٿو مان. اري ڇا ٿو ڪرين يار. مان وڃان ڏس کل نه تون مان وڃان اڄ کان تنهنجي مان گهر ۾ پير نه رکندم مان وڃان. اسان جي گهر ۾ ويٺا آهيون. مستي ٿو ڪيان نه پاڳل. هن کي لڳندو آ ڪي مان سڄو ڏينهن نشي ۾ هوندو آهيان. هاڻي هن کي ڪير سمجهائي ڪي ڇڏا مان نشي ڏنا آهن. ڇا؟ نشا مان ڇڏي ڏنا ڪجهه به نٿي سمجهي ڇا ڙي؟ ڪيان تنهنجي پيء کي فون مستي نٿي ٻي فون ٿو ڪيانس وٺي وڃي پنهنجي ڌيء کي واپس. اري 18 پرو ميڪس. منهنجي مڙس جو پيء. هيڏانهن پليز سنڀاليو هاڻي ڪجهه به نه ڳالهايو. منهنجا پپا شانت ٿي ويا آهن. ڪمل سچي هڪڙي ڳالهه ٻڌاء. ڇا ٿو ڪري هوئي؟ اهڙي جو ڌيء هجي بڪ بڪي. پيء کي ته شانتي ويهڻو پوندو نه. اري شانت مطلب. يا پنکو واش ڪيان ٻي منٽ ڪري ٿو اچان. اڄ ته دينا ناٿ آيو. منهنجو ڀولي ناٿ آيو. ڏکين جو.